السلام علیکم۔ مارکا، اساں ہیں وقت کھڑے ہیں چولستان دے علاقے دے وچ کھڑے ہیں۔ تاں اے مٹھڑا روڈ ویندا پئے سامݨے، اے ݙیکھو، اے مٹھڑا روڈ ہے۔ تاں اے اڳلا روڈ ویندا پئے ݙیراور روڈ۔ کجھ ݙیہاڑے ویڈیو پہلے میں بݨائی ہم، تہاکوں ݙکھایا ہم۔ تاں اے ݙیکھو ہݨ اے اتھاں ہی جا تے اٹھ یعنی ݙاچیاں آئیاں ودین۔ تاں چاچے نال ملاقات کریندے، ویڈیو دے نال رہسو، جڑے رہسو ویڈیو دے۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ دعاواں سئیں، اللہ دا کرم شکر۔ چاچا، اے ݙسیسو، اے کتھوں آئے وے تساں؟ اساں سئیں خان پور، ظاہر پیر۔ ساݙا وطن کائنی، مال فقیر لوک گھمدے پھردے رہندے۔ اچھا۔ ہاں۔ خان پور کٹورے توں یا؟ خان پور کٹورے۔ خان پور تاں ݙو ہن نا۔ ہاں، ہک ہے خان پور مرچاں والا، ساݙے نال ہے۔ کٹورا، کٹورا۔ اچھا، کٹورا۔ تے چوکھے تہاݙے کول اے ݙاچیاں ہن یا؟ اے ݙاچیاں اساں کنے سئیں پیو ݙاݙے کنے اساں نے ڄمن۔ اساں زمیندار کائنی، غریب لوک ہوں۔ مال تاں سرا۔ تہاݙا اپݨے ذاتی ہن؟ نہ، کوئی سانجھا ہن۔ اچھا۔ مہاریں سانجھا ہن۔ اچھا۔ مہاریں کوئی کتھوں دن، کوئی کتھوں دن، کوئی کتھوں دن آتے مہاریں۔ اچھا، چوکھے نگ ہن؟ اے نگ ہن کوئی 15، 20 ہن۔ اچھا، 15، 20۔ ہیندے وچ تساں، یعنی ہیندے وچ گزار کریندے وے؟ اساں کم ٻیا کریندوں نا۔ اچھا۔ ساݙے کول زیادہ نہیں رکھیندا۔ ساݙے نال نکے نکے ٻچے، اساں پٹیندوں پٹھے۔ ہاں۔ اساں او جانور رکھیندے ہیں جیڑھے تے پٹھے پا سڳوں۔ ایئں بکھ مر ونڄے، فائدہ کائنی۔ اللہ دا جرم۔ اچھا، اچھا، چاچا، اے ݙسیسو کہ انہاں دا دودھ ہوندے، کیویں ہوندے؟ میں کݙہیں پیتا کائنی۔ کھیر انہاں دا سئیں 172 بیماری دا علاج ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اے والا بڑا مال ہے۔ صلی اللہ علیہ وسلم سوہݨے ساݙے نبی دی ہسواری ہے۔ اچھا۔ اساں ایکوں چھوڑ نہیں سڳدے۔ اساں ایندی اڳال تے اتے ساکوں نندر ہوندی ہے۔ اچھا۔ ہاں۔ ساکوں آسرا پتہ کیا دا ہے؟ پہلا نمبر اللہ دا، ولا ایں مال دا۔ ایں مال دے وچ اساں سمھوں نا، ایویں لاہور دے شہر دے وچ ستے۔ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، مارکا، اساں انہاں کولوں یعنی کہ دودھ ݙکھیسوں تاں دودھ پیسوں، پہلی دفعہ پیندے پئے سے۔ اساں ہݨ کھڑے سے، یعنی چولستان میں ڳیا وداں، تاں میرا دل کیتا کہ میں اپݨی سنگت کوں جو ہے نا، اے ݙکھاواں تو، کیونکہ ٻہوں ماشاءاللہ ٻہوں خوبصورت روہی دے ٻہوں ݙیکھو، اتھاں میں روہی اچ آیا، اتھاں جانور ہی جانور، کیونکہ اتھوں دے لوک جیڑھے نا، انہاں دا رواج ہے جانور رکھیندن، کیونکہ انہاں دی روزی روٹی ایہا ہے۔ اچھا، ویڈیو دے نال رہسو، نال جڑے رہسو۔ مارکا، اساں ݙوہیندے پئے سے، اساں کہ چیک کرو، اساں پہلی دفعہ ݙوہیندے پئے سے۔ ساکوں اصل دا آندا نہیں، بس اساں ہی سکھدے پئے سے۔ مارکا، چاچا سئیں ہݨ اے کھیر ایندا ݙوہیندا پئے، اے پیسوں، اڄ پہلی دفعہ پیسوں۔ تے کیمرہ مین کیمرہ نال کر آ، ݙکھا چاچے کوں۔ اچھا چاچا، اے ݙسیسو کہ چوکھا دودھ ݙیندی ہے ہک ݙاچی؟ دودھ سئیں خوراک دے نال نہیں ہے۔ اے خوراک ڈھیر ٹائٹ ہوئے نا، اے 15 کلو، 10 کلو ݙے سڳدی ہے۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ۔ اگر بکھی ہووے، اے ہر مال توں تکڑی ہے، ہر مال توں۔ اچھا۔ اے بکھی، بالکل ہی بکھی ہووے، تسی ہووے نا، ایکوں بسم اللہ پڑھسی، اے بسم اللہ پڑھ مل کھڑسے۔ اچھا۔ ہاں۔ کلو ݙیوے، پا ݙیوے، ݙے ݙیسے۔ اچھا۔ اے ٻکری ڳاں والی کار کائنی جیڑھی اے پوسڑ مار ݙی ویسے وی، چلی نہ ویسے۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مزہ آ ڳئے، کیونکہ میں پہلی دفعہ پیندا پیاں، پہلے کݙہیں کائنی پیتا، یعنی کہ ٻکریاں دا پیتے سے، اوں توں بعد گائے دا پیتے سے، اونٹنی دا پہلی دفعہ پیندا پیاں۔